چاچي ماسي سريلي هڪڙي ڳالهه ته ٻڌاء، معنيٰ تو به موڙ ٻڌا؟ مان موڙ ٻڌا؟ ها. اڙي ابا چريو ٿئين ڇا؟ موڙ ته ٻڌا لاليء جي پيء ڪلو، مان ته ڪنوار لڳي اندر ويٺي هيس ڳاڙهي ري ۾. لالو، بابي ۽ امان جي شاديء جا سور اڄ توکي ڪيئن جاڳيا ڀلا؟ اصل ۾ مان اهو ٿو چوڻ چاهيان ته جيڪڏهن پڻهين ماڻي شاديء ۾ مان ڄاول هجان ها نه ته وڏو گند ڪيان ها. ڇو ابا گند ڪرين ها؟ وڏو گوشت گهڻو کائين ها ڇا؟ منهنجو مطلب ته توکي ۽ چاچي ڪلوء کي پرڻجڻ ئي ڪونه ڏيان ها، ڇو ته چنڊرو چنڊيء سان پيو ملي نه. لال برڪان ڪر، سس سهري جي نالي ائين ٿو چئين؟ منهنجي شاديء مان توکي ڪهڙو نقصان پيو؟ ڪهڙا تون انهن ڏينهن ۾ ڊيڪوريشن وارا جهالر جا مرچ ٽنگيندو هئين؟ شڪر ڪر جو مان ڪونه هوس. اهي ڊيڪوريشن وارا اهي بلبي مرچ نه پر اصلي ڳاڙها مرچ کڻي تنهنجي ڄاڃين جي اکين ۾ وجهان ها. وتون ۽ هٿوراڙي ڏانڌا لڳا. ڪي جون منڍيون پاڻيء جي ڊرمن ۾ هجن ها ته ڪي وري ناليء ۾ پيا ليٿڙيون پائن ها. ڏاڍي ڪئي مانس. لالو، آخر ٿيو ڇا آهي؟ لالي، قسم ٿي پئي جنھن داٻوڙي جھڙي ٻوٿ جو. سچي سچي ٻڌائجانء، چاچي ماسي سريليء انھيء پير وٽ ويسي رکي آ. ڇوري لالي، وڃ لالو لاء پاڻي ڀري آ. بي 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 پاڻي ڀلي ڀري اچجانء پر گلاس ۾ نه وڏي وٽي ۾ ڀري اچجانء ته مان نڪ ٻوڙي ٻڏي مران. سچي ٻڌاء، ماڻي ويسي رکي آ نه؟ ها لالو. ابا لالو، ويھ ويھ، ويھ ته مان توکي سمجهايان ٿي. مان اتي ئي ويٺو آهيان. مان ڪو بيٺو آهيان ڇا؟ منهنجي اٿڻ سان، ويهڻ سان، سمهڻ سان، کائڻ پيئڻ سان ڪهڙو فرق پوندو؟ تون رڳو اهو ٻڌاء، ويسي رکي اٿئي يا نه؟ لالو، امان ها ويسي رکي آ پر. مونکي ڏک صرف ايترو آهي ته چاچي ماسي سرلي وڏي عقلمند داناء هوندي به ائين مس ڪيئن ٿي وئي؟ ابا ائين لوز ڊس ڪئي ٺڪاء ڪونه ڇڏي ڇو ڀلا؟ ابا لالو منهنجي ڳالهه ته ٻڌ. مان ڪا به ڳالهه ڪونه ٻڌندس. عقل کان خالي منهنجي سس چاچو ڪلو تنهنجو سڳو مڙس نه هجي ها نه ته سڳو ڀاء ضرور هجيس ها. ها ها لالو اها ڪهڙي داڦ ٿو ڪرين. داڦ ڪيم ڇا؟ ڳالهه اها آهي ته چاچي ماسي سرلي ۽ چاچو جيڪو ڪلو آهي نه انهن جو عقل هڪ ٻئي جي فوٽو ڪاپي آ. مان وڏي چاچ ورتي آ چاچي ڪلو جي. ساڳا پير ته سڌريو اڃا نه اٿئي ڀاء. ها جتي ويهي ٿو رڳو بس گلاس جو ٺهڪو پهڪو. ها سڌريو ڪٿي آ. ابا مون ته مڙئي ائين ڀاڳ آزمايو متان بخت کلي پئي. او چاچي ماسي سرولي تون هن پنهنجي بخت جي چڪر ۾ پنهنجا تخت ڪڍرائيندينء. پر هن جعلي پير کي مان ڇڏيندس ڪونه. ڊبل برش نه ٽرپل هڻندومانس. وري ڪيان ٿو سوتريء کي گرم. آڻيانس ٿو جذبات ۾. ته انهيء انهيء ٺڳ پير کي وڃي گرفتار ڪري آستاني تي سنگل نه ڊبل برش هڻيس. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.